تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 706. در این برنامه هنرمندان حبیب‌الله بدیعی، مجید نجاحی و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه سه‌گاه می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 706 تک‌نوازان.